ڪٿي ٿو چوان؟ اوڪي. ياد رکجو، زخمي ٿيندو آ، اڃا به وڌيڪ خطرناڪ ٿي ويندو آ. دلمراد وٺي وڃوس، چريو ٿي ويو آهي صوبيدار هن ياسر ختم. يس، دلمراد کان نه وٺي ٿا وڃوس ٿاڻي، سڄي خبر پوندي. سڄي خبر پئجي ويندس آمر، هڻي ست ڪڙي. سڄي خبر پئجي ويندس آمر، هڻي ست ڪڙي. هلو. هلو، مان هن کي دلمراد کي جيڪو چيو آهي. الائي تان اچي ويو. ڏيکاريائين نه پنهنجي ڀوتارڪي. معنيٰ ته بنگل سان تون به دلمراد، هن بنگل سان گڏ هاڻي تون به منهنجو دشمن آهين. توسان به منهنجو سڌو جهيڙو آ. ڏيکارين پنهنجي وڏيرڪي رڳ، ٻٽي پاليسي. بنگل، هي تنهنجو به نه ٿيندوئي. اچو. بيهو ٿا ساڳين جاين تي بيهو. عامر ۽ منور بيٺا ساڳين جاين تي بيهو جاتي بيٺا آهيو. سائين، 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 هڪڙو منٽ، هتان الڳ ٿيڻو پوندو. هلو، ٺيڪ آهي. ها، 3 شاٽ، 3 شاٽ لڳل آ. هٿ ڪڙي هاڻي پوء هن جو هٿ پهريون جملا هٿ ڪڙي ڇڏائين ٿا جيڪو توهان چئو ٿا. هاڻي سيا خان کي قيد ڪرڻ وارو، سيا خان کي قيد ڪرڻ وارو قيد خانو، قيد خانو يا ٺهيو ئي ٺهيو نه آهي، ڪونه ٺهيو آهي. سيا خان کي قيد ڪرڻ وارو قيد خانو يا ٺهيو ئي ٺهيو نه آهي. پهريون مزا ڇڏيان ته مان بنگل جي مٿي مان هوا ڪڍان، ڇڏيان ڇو نٿا ته تن تس جيڪا اها ڪڍانس مان. دلمراد تون معنيٰ اها سڄي شرارت تون ٿي ڇڏيان. دريا خان کي قيد ڪرڻ وارو قيد خانو ڪٿان وٺندو؟ ها، اچو. دريا خان کي قيد ڪرڻ وارو اڃا قيد خانو ٺهيو ئي ناهي. دريا خان کي قيد ڪرڻ وارو قيد خانو اڃا ٺهيو ئي ناهي. مان به ڏسان ٿو ڪيترا ڏينهن توهان مون کي قيد ڪري سگهو ٿا ۽ مون کي اتي لاڪ ۾ بند ڪري ڇڳو ٿا. مان به ڏسان ٿو توهان ڪيترا ڏينهن مون کي اتي قيد خاني ۾ قيد ڪري رکي سگهو ٿا. اهو قيد خاني مان مان ائين اڏامي ويندس جيئن پکي پڃري مان اڏامي ويندو آهي ۽ توهان ڏسندا رهجي ويندؤ. ياد رکجانء، ياد رکجانء.